وأرزاقه وتمتعه فيها طويلا۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم وسع مخرجهم۔ مجلس دی قبولیت دی خاطر صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ درود ایسا پڑھو کہ آل محمد راضی ہو جائیں۔ اللهم صل على۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله، رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ الصلاة والسلام على سيادة الجليلة المخدومة المحرومة۔ بابے دے دربار چوں خالی ول آئی اے۔ رو کے پئی آہدی اے، میرے پیو دا تخت سنبھال ٻیٹھے تے قانون اوندے بدلا نہیں، حق نہ پیا ݙے۔ میرے پیو دا لکھیا اوندے منبر اتے جٹھلا۔ رنی دھی محمد دی، ہو نہیں سڳدا، شام ہو ڳئی ہے۔ بندیاں نوں رسول دی دھی دی غربت تے ہائے نہ آوے۔ ایہو جیہا دربار اچ ویݨ کیتا ہے، اللہ دا عرش ہل ڳئی ہے۔ رو کے پئی آہدی اے، قتال حسین تے قید میری دھی دی، تے میرے سامݨے مور آلا نہیں، میرے پتر کٹھے میں سہہ ویساں، میری دھی بازار۔ مرحبا۔ صدقے ہو جاواں۔ 3 گھنٹے تے 40 منٹ کھڑی رہی۔ 3 گھنٹیاں دے بعد کرسی تے ٻہݨ آلے مسلمان پچھیا، اے بی بی کوݨ ہے؟ نال آلا بندہ ٻول کے آہدے، محمد دی دھی ہے۔ کیویں آئی ہے؟ بابے دا حق منگݨ آئی ہے۔ کرسی آلا بندہ ٻول کے آہدے، نوا کوئی بابے دی لکھی ہوئی تحریر ہے۔ میری سیݨ زندگی اچ چاچا پہلی دفعہ کمبدے ہتھاں نال تحریر کڈھݨی شروع کیتی ہے۔ صبح توں لے کے شام ہو ڳئی ہے، ہو نہیں سڳدا بندے کہیں دی ہائے نہ نکلے۔ پہلے بندے پڑھیے، وت ݙوجھے پڑھیے، وت تریجھے پڑھیے۔ 300 کرسی آلے لوگ سند پڑھدے رہن، بی بی چپ کر کے کھڑی رہی ہے۔ جݙاں تریجھا گھنٹہ گزر ڳیا ہے، آہدی ہے، چاچا سلمان، ہݨ تھک پئی ہاں۔ شرم نہ کرنا، شرم نہ کرنا۔ عزادار بݨ کے صدقے ہو جاواں۔ آہدی ہئی، چاچا سلیمان، ہݨ تھک پئی ہاں۔ عزادارو، پہلے بندے تحریر پڑھی، وت ݙوجھے پڑھیے۔ جݙاں 300 بندے پڑھ لئی ہے، جیڑھا کرسی تے ٻیٹھا ہئی، اس تحریر کھس لئی ہے، تحریر دے ٹکڑے چا کیتے، مٹی تے سٹ چھوڑے۔ اچا ٻول کے آہدے، لڳی ونڄ، ونڄ کے بابے دی قبر توں لے لے۔ بی بی مٹی تے ٻیٹھی ہے، پہلا ٹکڑا چایا ہے، سر دے وال سفید ہو ڳئے، کمر جھک ڳئی ہے، بی بی رڄ رنی ہے تے رو کے پئی آہدی ہے، خیرات نہیں، میں حق اپݨا ہے تے اصحاب توں منگدی پئی آں میں پیو۔ مرحبا، مرحبا۔ سارے ماتم کرو نا، ساری حسینیں دا۔ رو کے پئی آہدی ہے، خیرات نہیں، میں حق اپݨا تے اصحاب توں منگدی پئی آں میں پیو دے علم دی، ہائے وو وارث ہاں، متاں سمجھیں میں بھل ڳئی آں۔ رووݨا ای تاں سر چاوے، رو کے پئی آہدی ہے، میں زیادہ دیر وو نہیں کھڑ سڳدی، وو سردار پیو دی دھی آں، وو میرے کوئی نہ ماݨ، وو بھراواں دے تائیں خالی ویندی۔ بعد پیو دے ناں لٹیندے گھر بتول دا ہے، چٹے ݙینہ نہ جلیندے در بتول دا ہے۔ بعد پیو دے، مرحبا، صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں۔ ہر عزادار دا ہتھ سر یا سینے تے آوݨا چاہیدا ہے۔ عزادارو میری سئیں، بابا جی 3 گھنٹے دے بعد مسند تے ول آئی اے، مسند تے ٻہݨ لڳی اے، یا علی دی دھی دی جان نکل ڳئی اے۔ بی بی آہدی اے، ضعیفہ، میری ماں دی مسند چھوڑ۔ اس لے آہدی اے، سنڄاݨ، تیری ماں بتول۔ آہدی اے، اماں دربار جو ڳئے ہاوے، تہاݙی کیویں نبھی اے؟ رو کے پئی آہدی اے، بابے دے ممبر اڳوں میں جھݨکاں جھل آئی آں، حق منگݨ ڳئی ہمی، میں خالی ول آئی آں۔ ہائے سارے، سارے شامل ہو نا، ہر کہیں دا ساجھا نقصان ہے۔ ہائے بابے، اچھا، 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 صدقے ہو جاواں۔ ہائے بابے دے ممبر اڳوں میں جھݨکاں جھل آئی آں۔ میری سئیݨ پچھیا، عالیہ دھی ݙسا، تیرا حسن بھرا کدے؟ فرمایا، اماں تیرے سڄیوں کھڑا روندا ہے۔ فرمایا، عالیہ دھی ݙسا، تیرا حسین غریب کدے؟ فرمایا، اماں کنڈ پچھوں کھڑا روندا ہے۔ میری سئیݨ حسن نوں سݙیا ہے، حسین نوں سݙیا ہے۔ بابا جی دعا فرمایا ہے، میں ایسی غربت دی سطر پیا پڑھداں، اگر عزاداراں نوں ایندا سال یاد نہ ہووے، وت میں پنی کیوں ہے؟ میری سئیݨ حسن دے لب چمدی آئی، حسین دا ڳل چمدی آئی۔ عالیہ دا ویݨ آیا، اماں، اڳے ہی تاں چمدی آویں، توں روندی نہ آویں، اڄ روندی کیوں ہے؟ بی بی حسن دو اشارہ کیتا ہے، رو کے پئی آہدی ہے، حسن دے جنازے وچ میں تیر ویکھ آئی آں، کربلا چ کسدا میں شبیر ویکھ آئی آں۔ ہائے حسن دے جنازے وچ۔ الا لعنۃ اللہ۔